سنگت، اساں اپݨے ابو دے نا بالکل قریب پہنچ ڳئے۔ ابو اس ٹائم دکان دے اتے کھڑے ہوسن۔ اے ہلا اساں موڑ مڑسوں، اڳوں ساݙی دکان ہے پئی۔ تے ابو کوں اساں آکھیا کہ اساں ہالے کونے، اساں اڄ نکلسوں۔ ݙیہدے ہیں ابو دو ویندے ہیں، ابو کوں سرپرائز ݙیندے ہیں۔ تے کیمرہ ساݙا آن ہی رہسی۔ ݙیہدے ہیں ابو کوں سرپرائز کیویں لڳدے۔ اے اڳوں بورڈ، اڳوں۔ پرینک ہو گیا برو۔ یار کیا مطلب، ابو تو شاپ پر ہی نہیں ہے۔ یہ تو غلط بات ہو گئی۔ یہ یار ہے۔ خان صاحب، خان صاحب، خان صاحب، مبارکاں۔ آؤ سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت پہ ٹھیک ہے؟ مبارک ہو صاحب۔ اچھا، تہاکوں میں پہلے ہک واری اپݨی گݙی دی کمپلیٹ لک چیک کرا گھناں، کیونکہ اپݨے گھر والاں کوں سرپرائز ݙیوݨ دے چکراں دے وچ تہاکوں میں ہالے توݨی اے بالکل وی کونی ݙکھائی، ٹھیک ہے؟ تساں ٻاہروں، اندروں ڈیش بورڈ تھوڑا جیہا پہلے ݙیکھ گھدا ہوسی۔ اچھا، اے وی پئی ایندی سائیڈ لک، یعنی کہ رائٹ سائیڈ لک ہے پئی، چیک کرو کیویں پئی ماشاءاللہ خوبصورت ہے پئی۔ سنگت، کار اساں کھڑا ݙتی ہے، او اتھاں واش تھیندی پئی ہے، اساں واش تھیوݨے لیکن گھر ویندے پئے ہیں، اپݨے گھر دا پہلے واری منہ تاں مٹھا کراوݨا چاہیدے۔ بس ساݙے جیڑھے شہر دی سب توں مشہور بیکری ہے پئی نا، گلشن حمید ایندا ناں ہے پیا۔ گلشن حمید ہک ٻئی ہے پئی، اوندا ناں ہے پیا شیریں محل۔ اے ݙو نا بڑیاں برانڈ ہن پئیاں۔ آ کے تساں اتھوں مٹھائی ہک واری لازمی گھنائے۔ تے میں آکھیا چلو گھر دا منہ مٹھا کرا گھنسوں، مٹھائی گھن گھندے ہیں۔ تے میں روح تھیا کھڑے بھئی سوٹ وی چینج کراں چا، گݙی دے وچ پئن، اگر ساݙا کوئی سیلون کھلا ہے تے سوٹ چینج کر گھندے، نہیں تاں ولا اسے سوٹ نال ویسوں۔ تھوڑا جیہا میلا تھیا وا، تاں واسطے آہدا پیا۔ باقی حال وال تہاکوں اتھاں مل کے ݙسیندے ہیں۔ لاری اپݨی دھویندی کھڑی وے سنگت، چیک کرو ماشاءاللہ۔ عادل کتھے؟ او تے سم تاں نہیں ڳیا واش روم وچ؟ کجھ پتہ ہے صاحب۔ عادل کوں اساں کھڑا ڳیوں کہ میں واش روم ویندا پیا، تساں تھی آؤ۔ آئے ہیں تاں اساں کوں نظر نہیں آندا پیا۔ تے اسے تیں ودی مٹھائی گھن کے آندا پیا، میں تے وقاص بھٹی صاحب ݙے گھدے۔ او آکھے میں آندا پیا، تھائیں کھڑا ہے۔ میں ٹھیک ہے، آ ونڄ، ملدے ہیں تیکوں۔ او آندے تاں تیکوں ملدے ہیں۔ ولا گھر نکلدے ہیں، توݨی واش تھی ونڄے۔ سنگت، اساں اپݨے ابو دے نا بالکل قریب پہنچ ڳئے۔ ابو اس ٹائم دکان دے اتے کھڑے ہوسن۔ اے ہلا اساں موڑ مڑسوں، اڳوں ساݙی دکان ہے پئی۔ تے ابو کوں اساں آکھیا کہ اساں ہالے کونے، اساں اڄ نکلسوں۔ ݙیہدے ہیں ابو دو ویندے ہیں، ابو کوں سرپرائز ݙیندے ہیں۔ تے کیمرہ ساݙا آن ہی رہسی۔ ݙیہدے ہیں ابو کوں سرپرائز کیویں لڳدے۔ اساں خطرناک رستہ توں آندے پئے ہیں، جتھوں ابو میں کݙہیں وی گݙی نہ گھن کے آوݨ ݙیسی، لیکن انہاں کوں سرپرائز ݙیوݨ واسطے اے ہݨ ضروری ہے پیا۔ باقی ساݙا یار ابو بچنا ویندا پئے۔ ٹب ویسی استاد ہے۔ ٹب ویسی، تے اینوں سائیڈ تے کر کے نا۔ سدھی کر، سدھی کر کے، سدھی کر کے۔ خراب۔ سدھی۔ ونڄݨ ݙے پاؤں۔ ٹپا چھوڑی تے ڳیا۔ چلو جی، ریڈی، اڳوں بورڈ، اڳوں۔ پرینک ہو گیا برو۔ یار کیا مطلب، ابو تو شاپ پر ہی نہیں ہے۔ یہ تو غلط بات ہو گئی۔ یہ یار آیا ہوا ہے ہمارا بشنا یار۔ ارے بشنے۔ اوئے بشنے۔ کا سوہݨا تھیا ہو۔ بشن، بشن، بشن۔ بھائی جان، پتہ ہی ابو کتھاں ڳئے؟ تیکوں ملدے ہیں بعد واپسی، ٹھیک ہے؟ بہرحال یار، یہ تو بہت بڑا پرینک ہو گیا برو۔ یار، اتنی محنت کیتی ہے، ابو ہے کائنا۔ پہلے پتہ کرنا چاہیے کہ ابو ہے کتھاں۔ پہلے پتہ کرنا چاہیے، بالکل۔ چلو کوئی نہیں یار، بور تو نہ ڳیا ہووے ابو۔ چلو اڳاں ݙیہدے ہیں۔ Let's see. Sheru, Sheru دا ابا نہ بیٹھا ہووے۔ ݙیکھ گھن پہلے کوݨ ہے۔ اڳاں دی۔ شیرو ہے۔ او شیرو بڑا وے۔ اڳاں گݙی سائیڈ تے لا چلاں۔ کیمرے تھوں آن کر۔ چھاؤں بݨاواں۔ تاں سائیڈ تے لاوݨی پوسی استاد۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیڑھا ہے؟ کھاوݨ واسطے مدد۔ میں ملدا بہت۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ شہروں۔ آ ڳیا وی گھر۔ صبر، صبر، سدھی کر۔ سنگت ہے۔ سنگت ہے، سارا گھر ہی ہوئے پئے، ماشاءاللہ۔ تے عادل میں بھیا نے دروازہ کھڑکا کے نا ول آسی۔ دیکھو کون آ۔ دروازہ کھڑکا۔ دروازہ بند نہ کریں یار، آرام نال۔ پرفیوم ملا کے۔ منہ دے اُتے ہے سر۔ وہ آہدے ابو نہیں ہے۔ ابو یار ودا کائنی سنگت۔ روح دا اے ہے کہ سب توں پہلے بندہ ابو کوں ݙکھاوے۔ اچھا سنگت، میں اپݨے گھر آ ڳیا ہاں تے ابو نا، ابو سکوٹی تے ڳیا ودا ہے کہ نہیں، تے ابو آ ڳئے۔ ہݨ ابو آندے ٹپسی، چلو تہاکوں ابو دے ریئیکشن ݙیسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میکوں ݙس تاں سہی، اللہ دا بندہ، اتھاں عوام ہووے ہا۔ بس۔ کملی بلا۔ اساں آکھیا تہاکوں سرپرائز ݙیسوں، تساں ہاوے کائنا دکان تے۔ ساکوں کیڑھا پتہ ہے بھئی تساں آندے پئے وے؟ اساں تہاݙے کول پچھدے رہے بھئی توں کتھاں ہے، کتھاں ہے، توں ساکوں ݙسے ہی نہیں تے۔ ݙسوں کیا، اساں جے سرپرائز ݙیوݨے تے وت ݙس کے کیویں آؤں ہا؟ آؤ، ٹھیک ہے، خیریت، خوش؟ الحمدللہ، تساں سݨاؤ؟ زبردست۔ تساں ساکوں چھوڑو، گݙی ݙیکھو، تساں ݙیکھݨے ساݙے پیو کوں کیویں لڳدی ہے۔ گݙی ساکوں پسند ہے لالا۔ ماشاءاللہ۔ مبارک ہووے صاحب۔ خیر مبارک، تہاکوں مبارک بابا۔ مبارک ہووے صاحب۔ کیا بات ہے صاحب، کیا بات ہے۔ اللہ تہاݙے نصیب کرے صاحب۔ آمین، آمین۔ ہاں، یہ کیسے ہے؟ زبردست۔ ٻہہ کے ݙیکھو، ٻہہ کے۔ سب پتہ ہے، تساں اوویں کائنی ٻاہوݨا۔ ٻہہ کے ݙٹھی کھڑے ہیں اساں۔ ٻہہ کے اساں ݙٹھی کھڑے ہیں۔ کیا بات ہے یار۔ مزہ ہے؟ او مزہ ہے ون۔ ٹھیک ہے۔ اوکے، اوکے، اللہ خیر کرے۔ ابو کوں گھر والا کال کیتی بھئی تساں آؤ، مہمان آئے ٻیٹھن تے نال نانے ساݙے کوں گھدی آؤ تے بوتل وی گھدی آؤ۔ نانا نہیں آیا؟ نانا آہدے میکوں ݙسیسو اگر آئے ٻیٹھو تاں۔ ٹھیک ہے۔ ہاں، نانے کوں چا۔ ونڄ چا آ یار عادل۔ گھر پہلے۔ سارے گھر کھڑن۔ میکوں سکوٹی چلاوݨ ݙے، میں سکوٹی دے پاروں میں اپݨے چھوٹے بھرا کوں گھنا کے ݙتی ہے سکوٹی، جیڑھی حالے توڑی میں آپ چلائی کائنی، میں اڄ پہلے واری ݙیہدا پیا کہ کیویں چلدی ہے۔ اے سکوٹی ہے پئی، تے توں ہٹ، میکوں چلا کے ݙیکھݨ ݙے۔ میکوں چلا کے تے ݙیکھݨ ݙے، میں تھیں چلیساں، ہاں۔ ہاں، ایندا سٹینڈ چیسیں۔ آرام نال، آرام۔ میں چلا گھندی ہاں۔ مزے دی یار سنگت۔ بیٹھے ہی کھڑا۔ اچھا، تہاکوں میں پہلے ہک واری اپݨی گݙی دی کمپلیٹ لک چیک کرا گھناں، کیونکہ اپݨے گھر والیاں کوں سرپرائز ݙیوݨ دے چکراں دے وچ تہاکوں میں حالے توݨی اے بالکل وی کونی ݙکھائی، ٹھیک ہے؟ تساں ٻاہروں، اندروں ڈیش بورڈ تھوڑا جیہا پہلے ݙیکھ گھدا ہوسی۔ اچھا، اے وے پئی ایندی سائیڈ لک، یعنی کہ رائٹ سائیڈ لک ہے پئی، چیک کرو کیویں پئی ماشاءاللہ خوبصورت ہے پئی۔ ہݨ تہاکوں میں پہلے اندروں ݙکھیناں۔ اے وے پئی اندروں، ایندا ڈیش بورڈ، اینڈرائیڈ پینل لڳا ہوئے پیا۔ کیا ناں ہے پیا، ناکامیچی میکوں ناں ہی سی پیا۔ ٹھیک ہے، خوبصورت جیہا ایندا اوریجنل ٻیا ہے پیا، اے انسٹال کروایا ڳیا ایندے وچ۔ نال اے ہے پیا آرم کیا سݙیندے نے کوں، جیندے اتے بندہ ٻانہہ رکھ کے ٻہندے، اے شے ہے پئی، ٹھیک ہے۔ سیٹاں تے شاپر چڑھا ہوئے۔ باقی اے ایندیاں پچھلیاں سیٹاں ہیویں پیا، نال سامان ودے میں نال چا کے آیم، میرے سوٹ ہن پئے کجھ استری تھئے ہوئے۔ تے باقی اے کجھ سامان ہے پیا، ٹھیک ہے۔ ایندا اے والا دروازہ ہیویں پیا۔ باقی اے ایندی بیک سائیڈ ہیویں پئی، ماشاءاللہ بڑی خوبصورت ہے پئی۔ تے ایندی لیفٹ سائیڈ لک ہیویں پئی۔ تساں ہݨ کمنٹ دے وچ ݙسݨا کہ گݙی تہاکوں کیویں لڳدی پئی ہے۔ ریویل کرݨ، ابو آکھے کہ میں ایکوں ٻئے طریقے نال سیلیبریٹ کرݨا ہئی، میں پھل شل کے رکھے ہن۔ ہک ولاگ کوں اچھا انٹرٹیننگ بݨاوݨ واسطے نا اے سارے کم کرݨے پوندن۔ ابو ساکوں سرپرائز ݙیوݨ دے چکراں دے وچ ہے پئی تے اساں ابو کوں سرپرائز ݙیوݨ دے چکراں دے وچ ہاسے تے سارے ݙوہاں دے سرپرائز فلاپ تھی ڳئے۔ خیر کوئی مسئلہ نہیں، تہاکوں میں گݙی دی ساری اوور آل لک ݙکھا ݙتی ہے۔ ہݨ تساں کمنٹ دے وچ ݙسݨا ہے کہ تہاکوں گݙی کیویں لڳی ہے تے ایں گݙی دا تساں ایندا سب توں اچھا جیڑھا فیچر میکوں لڳدے نا، باقی تاں ایندے وچ ہر شے ہے پئی، ٹھیک ہے، پاور سٹیئرنگ ہے پیا، پاور ونڈوز ہن پیاں، آٹومیٹک ہے پئی، تے اے والا بٹن دبیسوں، ڈگی اپݨے آپ کھل ویسی۔ چیک کرو ماشاءاللہ، ایندے وچ وی پچھوں میرے حالے کافی سارا سامان ودے۔ اے والا تہاکوں باقی چیزاں جیڑھیاں ہوسن نا، ݙکھیندے رہ ویسوں۔ ایندے وچ لائٹاں ہن پیاں کافی زیادہ لڳیاں ہوئیاں۔ او والا میں تہاکوں رات کوں ٻال کے ݙکھیساں، ٹھیک ہے۔ خان صاحب، خان صاحب، خان صاحب، مبارکاں۔ آؤ سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت پہ ٹھیک ہے؟ مبارک ہو صاحب۔ کیویں ہے نانا؟ مزے دی ہے؟ ہاں، ساری پسند ہے۔ تساں وی تے چیک کرو نا، تہاݙے واسطے یار۔ ٻہہ کے ݙیکھو وچ۔ ٹھیک ہے، بس ہݨ خیر سر کریسوں۔ ہاں، انشاءاللہ۔ اللہ کول حیاتی ہووے۔ آمین، آمین۔ منظور کرے۔